ناظرين السلام عليڪم، مان اوهان کي پنهنجي پروگرام ڏوهيڙي ۾ ڀليڪار چوان ٿو. اڄ اسان وٽ هڪ اهڙي شخصيت موجود آهي جنهن کي سپورٽر جي نالي سان سڏيندا آهن ۽ هي هن جو بس رڳو اهو ئي ڌنڌو آهي ته هي هر وقت فيس بڪ هلائيندو آهي ۽ فيس بڪ تي اليڪشن ڪرائيندو آهي ۽ اتي لسن جي سپورٽ ڪندو آهي. پڇون جي جي سائين سپورٽر اوهان ڇا ڪندا آهيو؟ سائين مان لسن جو سپورٽر آهيان. اچا سائين. سهڻا سهڻا ڇوڪرا خاشڙا خاشڙا انهن جي سپورٽ ڪندو آهيان. ڪو لسو ڇورو ڏسندا ته فيس بڪ تي ان جي سپورٽ ڪبي. سنگت کي مينشن ڪبو لسي کي ووٽ ڏيو. اهو ئي منهنجو پروفيشن آ. بس اهو ئي ڪم ڪار آ منهنجو. بس ڪو ٻيو توهان معنيٰ ڪنهن پروفيشنل سان وابسته نه آهيو صرف توهان اهو ئي ڪم ڪندا آهيو. منهنجو ڪم اهو ئي آ بس ٻيو ڪو به ڪم نه آهي. اڇا نه پوء معنيٰ توهان کائيندا ڇا آهيو رڳو اهو ڪندا آهيو ته پوء توهان کائو ڇا توهان معنيٰ ڪهڙو ڇا کائيندا هوندؤ جڏهن توهان هر وقت توهان جو اهو ڪم آ ته فيس بڪ تي اليڪشن ڪرائيندؤ لسن ڇورن جو کٽرائڻ جي ڪوشش ڪندؤ ته پوء توهان کي ملي ڇا ٿو ان ملي ٿو توهان جو نالو به آهي اسان بس هر وقت فيس بڪ تي جاٿي به هلايون ٿا ته سپورٽر سپورٽر جي نالي سان توهان جو شايد اڪائونٽ به آهن پنج ڇهه اڪائونٽ آهن. منهنجي ڳالهه ٻڌو نه پهرين ته مان پنهنجي والد جو وڏو شڪر گذار آهيان جنهن منهنجو نالو رکيو سپورٽر سپورٽر ٻئي نمبر تي ته معنيٰ اسان کي کائيندا ڇا آهيون بس کائيندا ڇا آهيون ڪو لسو اليڪشن کٽي ويو ڪو لسو اليڪشن کٽي ويو خوشي ٿيندي پيٽ ڀرجي ويندو. اڇا جا وري ڪو ڪنهن لسي کي آء لو يو لکنداسين اليڪشن دوران ئي پوء ان جو ڪو ڀاء ڪو مائٽ اهو وري ٿڪ به جو اتي ڪندو ڍؤ ٿي ويندو. معنيٰ معنيٰ خوشي ٿيندي آ ته ڪو توهان کي بيس ٿو ڪري توهان کي معنيٰ خوشي ٿيندي آ. ٿيندي آ نه خوشي جڏهن ماڻهو عشق جي ناظرين مان توهان کي اهو به ٻڌائيندو هلان ته مان هن جي هڪ رپورٽ پڙهي هئي جنهن تي لکيل هيو اخبار ۾ هڪ هن جي خبر پڙهي پوء هن کي مان پنهنجي پروگرام ۾ گهرايو آهي جتي لکيل هيو ته پاڻ سائين سپورٽر صاحب پاڻ ٻڌائيندا ته ڇا لکيل هيو. هلو. توکي چوان ٿو ان کي ووٽ ڪر ووٽ ڪر جيڪو به آهي سڃاڻي نه سڃاڻي تو ان کي ووٽ ڪر بس ووٽ ڪر ها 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 جيڪو لسو آهي لائيو پروگرام پيو ٿو هلي لائيو. سائين هي سائين هي ڪهڙو طريقو آهي سائين توهان هتي تيز ٿا پيا ڳالهايو اتي ماڻهو ٿا پيا ڏسن. يار تون ته چپ ڪري ڏيو. توسان نه آهيان، توسان نه آهيان، تون اهو ٽپڙ جهڙو ٻوٿ نه ڪر ها. يار هي ڪهڙو طريقو آهي ناظرين هي جيڪو آهي سو مطلب. ٺيڪ آ ٺيڪ آ مان هن ڏي وائس موڪليان ٿو. ۽ پروگرام ٿو پيو هلي لائيو تي ماڻهو ويٺا آهن هتي اسان وٽ ڪو ايترو ٽائيم ٿورئي آهي جو هتي توهان جو سپورٽ ٻڌون هتي انٽرويو ٿيندو ڳالهيون ٿينديون ڪو هتي فون نه هلايو سائين هتي فون بند ڪيو پنهنجي. مٿو تون به کائي ويو آن. هلو ها جن کي فون ڪري چئجان ٺيڪ آ بابا صحيح آ اهو جيڪو لسڙو آهي جيڪو جوانن جا مقابلا اٿئي ان گروپ ۾ اٿئي ستو شھر وارو گروپ آهي نه انهي ۾ جوانن جا مقابلا اتي ان ۾ جيڪو لسڙو هجي ان کي ووٽ ڏئي ڇڏ يا نالو انگلش مان نه پڙهڻ ۾ آيو آ تون ان کي ووٽ ڏئي ڇڏجان بابا هي ڪهڙو طريقو آ توهان جو هتي تيز ٿا پيا ڳالهايو اسان جي پروگرام ۾ يار اها خبر هجي ها توهان ايترا چريا آهيو ته توهان کي گهرايون نه ها پروگرام ۾ يار. توهان وڏا سياڻا آهيو اسان چريا آهيون چريا آهيون اسان. بابا هاڻي اسان کي اهو ٻڌائجو آخر اوهان اها شروعات ڪاٿئون ڪئي ۽ اوهان چئو ٿا ته پڙهيل به نه آهيان اوهان کي اها I D ڪنهن ٺاهي ڏني بابا ڏسو نه ڪنهن ٺاهي ڏني اوهان کي فيس بڪ I D. معنيٰ اهو ڇا آهي جو هيء مان I D جيڪا آهي لسي کان ٺهرائي هڪڙي کان. اڇا. لسو لسڙي کان سهڻي کان I D ٺهرايم. معنيٰ توهان کان مان شروعات جي ڳالهه آ ته شروعات مان ڪٿئون ڪئي؟ شروعات مان هتئون ڪئي جو اسان معنيٰ اصل کان ائين آهيون. منهنجو وڏو ڀاء هوندو هو اهو اڳي لسن جي معنيٰ لسا جيڪي وڏيرا هوندا ها اڳئين زماني ۾ فيس بڪ نه هوندو هو پوء لسن سهڻن وڏيرن جي سپورٽ ڪندو هو ائين هو سپورٽ ڪندي ئي ڪندي مري ويو. يا توهان جو معنيٰ وڏو ڀاء؟ ها آخر ۾ هو هاڻ ته معنيٰ توهان جي تقريبن 80 کان توهان جي عمر به شايد ٽپي وئي هوندي. نه 83 عمر آ منهنجي. 83 سال عمر آ توهان جي. ۽ معنيٰ توهان جي ڀاء جي عمر پوء ڪيتري هوندي ان وقت جڏهن هو 103؟ ان جي ان وٽ مان سمجهان 103 عمر هيس. 103 سال عمر هيس. جي. هاڻي معنيٰ توهان کي مان ٻڌائيندو هلان ته اسان ائين ئي هو به مري ويو ائين. اڇا. لسن کي معنيٰ لسن کي ووٽ اڳي ووٽ ٿيندا ها. اڇا. پوء لسن کي معنيٰ هو ڪرائيندو هو اليڪشن ۾ کٽرائيندو هو لسن کي لسا جيڪي وڏيرا هوندا ها. نوان ننڍا انهن کي کٽرائيندو هو ۽ آخر ۾ هو ائين ئي مري ويو بس. بس اهو معنيٰ. کٽرائيندي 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 بس ائين ئي مري ويو. آخر ۾ هن وصيت ڪئي هڪڙو شعر چئي ويو. شعر لکيائين. سپورٽ ڪري ڪري ويو مري مان آهيان. لسن جي سپورٽ ڪري ڪري مان مري ويو آهيان. تون به لسن جي سپورٽ ڪجان ڄڻ وري به مان آهيان. واھ سائين ڇا ته قافيو ملايو آهي ناظرين اوهان ڏسي رهيا آهيو جيڪو هن جو وڏو ڀاء هيو جيڪو تقريبن 103 سال جي عمر ۾ لسن وڏيرن کي سپورٽ ڪندي ڪندي مري ويو ۽ هن پنهنجي ننڍي ڀاء کي سپورٽر کي اها وصيت ڪئي ته جيڪو هن شاعر ٻڌايو اها هن کي وصيت ڪئي هئي. جي. جي سپورٽر اسان جو آخري سوال اهو آهي ته اوهان لسو کٽيو ڪهڙو ها جي ناظرين ناظرين اوهان ڏسو جيڪڏهن اسان جي ملڪ ۾ هن جهڙا نوجوان هوندا ته اسان جو ملڪ نه هلندو. ها ايسيتائين اسان جو پروگرام پهتو پڄاڻي سان وري اڳين ويڊيو ۾ مان اوهان جي آڏو.